دنیا سک باز ڈیجیٹل بیتا۔ جوانیں ٹور ءِ واسطہ ارادہ کتا، بلے سک ہور ایں، پدا گوات ایں۔ بلے کوشش کنیں شمارا بریں یک جوانیں جاگہے ءَ۔ تیار بیتا۔ کجا؟ کولونا۔ بلبلی نالاں گوشاں، او زیبا من تئی گناہ چی کتگ؟ بلبلی نالاں گوشاں، او زیبا من تئی گناہ چی کتگ؟ دوشی شپ ءِ پاساں۔ 76 کلومیٹر ایریں کولنا ءَ سر بیگا، بلے چو کہ ما گندگا اشٹاؤ بزاں کہ رش ءَ ہوریں پدا نی اے حسابا کسے مارا ٹائم لگت کاں، بلے چاریں نی کدی سر بیں۔ پاکنگ باور ہمے یکیں گلاگ داری منا، من نیائی چوکے آدینک پیش داری منا۔ کوہر کنگے منا۔ نی کمے گہتریں، بلے انگا سردی ایں۔ نی چونیں، نی شریں، نی منا گوہر نہ کنگے۔ بلے شما ہم وھدے کہ اکتوبر نومبر کہ کایاں جرمنی یا یورپ ءِ دگہ شہراں، گڑا گوات بی، ہور بی، گوں اے گوات و شرتگاں چہ وتا رکینگے جہدا بکنتا و گرمیں پوشاک گورا بکنتا۔ ما کولنا سر بیتگیں و منی روگیں کولن سٹی سینٹر ءِ نیمگا، گڑا پدا گندیں۔ مزنیں شہرانی ہمے مسئلہ ایں کہ ترا پارکنگ نہ رسی۔ و پمے ہاترا کسے ما کولن سٹی ءَ 2 کلومیٹر ساری ءَ کسے ما یک جاگہے وتی گاڑی پارک کتا و ادا چہ کسے ما پدا روگا سٹی سینٹر ءِ نیمگا۔ ادا کسے یک جوانیں جاگہ اے، ہمودا سر بیں گڑا اے رند کسے شما کولن ءِ ندارگاں دیست کنتا۔ ادا یک ایکسیڈنٹے بیتا 2015 ءَ، مریم نامیں یک کسانوکیں زالبولے کہ آئی وقتا آئی عمر کسے 18 19 سال بیتا۔ سائیکل انگو کسے مریم آیگا بیتا، گڑا یک گاڑی ءَ کسے جتا۔ مریم ءِ یاتگاری ءِ واسطہ کستیں اے سائیکل انگا ہمدا ایریں و مردم کائیں ادا پل مل ہم ایر کننت۔ رواں کنیں دیما۔ کولن زائلبان ایں، ادا چہ کستیں ما زائلبان ءَ سوار بیں و رئیں دریائے ہا نیمگا۔ گڑا ندارگا بگندے۔ داگے۔ اشی کہ ہرچ استاں آ 7 یورو 50 سینٹ آں، بزاں کہ ترا اے آ نیمگا بارت و پدا ہرچ وہدے کہ تو تر و تابا وتی ہلاس کنے، پدا واپسی آ ہما ٹکٹاں گوں تو اے کرا اتک کنے۔ گواتی گوانزگے سفر باز جوان لگی منا، امید کن توڑا بیاریں۔ اے شہر وتی مٹ وتیں۔ کولونا من کہ استیں کم و گیش 2 سال نشتگاں۔ باز جوانیں شہرے۔ بازیں پریمی ء کئیت ء ادا کہ استیں وتی نام ء کپلا جننت۔ تو اے دروشم ء کہ شما گندگ ء ات، اے ہم کولون ء یک دروشمے۔ دو دل مل رہے ہیں مگر چھپ کے چھپ کے، سب کو ہو رہی ہے، ہاں سب کو ہو رہی ہے خبر چھپ کے چھپ کے، ہو۔ کولون ء مستریں میوزیم کہ ایشی نام انت لوڈوک اور یورپ ء مستریں میوزیماں چہ یکے۔ اے شہر چوناہا تھیٹر ء شہر ہم گوشگ بیت۔ 60 ء چہ برز پروفیشنل اور پرائیویٹ تھیٹر کولون سٹی ء است انت۔ کارنیوال ء حوالہ ء ہم اے شہر سک نامدار ایں اور جرمنی ء مستریں کارنیوال فیسٹ ایونٹ کہ بی کولون ء بی۔ انی چو کہ اکتوبر چلگیں اور نیکسٹ منتھ ء کہ استیں نومبر ء شما کہ استیں اے کارنیوال ء دیست کنت ء ہپتگ ء چہ گیشتر برز کہ استیں چلیتیں۔ 2013 ء گپے کہ ما یک انٹرنشپ ء کولون ء کنگا بیتیں، پرچا کہ منی وتی جند 2 سال ء کولون ء نشتہ بیتا۔ گڑا آ وہدا من ء کیمرہ ء گونا ما اتکگ اتاں ادا ویڈیو بنائینتگا، بلے اے کولون ڈوم کہ استیں پورا سرجمی ء ہما کیمرہ ء تہا نیتکا، بلے مرچی کسے اسمارٹ فون ء گونا ہم تو بازیں کارے کت کنے۔ دنیا سک باز ڈیجیٹل بیتا۔ نی کہ استیں ما مارکٹ اسٹریٹ ءَ انٹر بیتگیں۔ ادا کہ استیں گیشتر الیکٹرانک مارکیٹاں، گدے دکاناں، کوشے دکاناں و دگہ بازیں چیزے۔ بلے انگا رواں کنگیں، دروشما بگندے۔ کولن ڈوم ءَ چہ وھدے کہ ما در اتکیں، ما مارکیٹ جتا و آئی رند کہ استیں ما اتکیں اوئے مارکٹ ءَ سر بیتگیں۔ اے بھی چونائی یک مارکیٹ اے، ادا گیشتر ریسٹورنٹاں، باراں، کلباں و ایشی ابید کہ استیں اولڈ سٹی بھی ہمے ایریا ءِ توکا کپی۔ اکولی آئیں بزاں کہ بیٹری ڈاؤن، ورگے ورگی ایں، رند وڑا چارے کہ چے کنگی مارا۔ مروچیگیں ویلاگ ہمینچکا تمام، زند بیت وڑا پدا گندے۔